زد اگر دنی برخلاف نہیں چھ کمرو تے گٹنو لڈم کو زد اگر دمو خلاف ان چھ کم بارش ہو کیا دم کو زد اگر دمو خلاف تو صبر کے براشی اگر دنی در تک ہے دشتی پیو بجے چھ سوک نو کرانو فرد سریمان را روانی زد اگر دمو خلاف ما مطالق با وایت بیزیگر ملالونم کالج کې تمام ٹھیک ده خزه رستنا سر غس کړه کړه دغه کړه ده نو مالو کې ما خزه خو بوډای خزه ده را شو ګورې را زمانو راو ګورې کالج خو برې ده کدام ثابت کړه چې بیزیگر ملالون په پہلی جمعات کې هم چرته په سکول کې ناست دی نو گرا به قلم په خره به سورېږم دا ډوکو امیل به په غاړه کې بس زنانه راولېږئ زما کور وګورئ بل د دې اشناغر زما دوستان دي د هغې زنانه مونږ کره راغلي دي ما زما کور وګورئ زما اولاد وګورئ زما زندګي وګورئ تاسو خیالدار یې اوس دی غریبانو چونکہ دا خزی خما پانا پانا نو دی خودم پس زمان خرکائی کنا یا زمانہ دا سوا چھ زمان دا حج مطالب کعبے والا ٹھیلے اور کوئلے اور پلانے چل کے دو پلانے چل کے دو آچل کو آچل کو اگر سری بو پک بتا درتا ہو خیر چھ پا بیت اللہ کی نکنزلی ما پا یہ تو دن پا تقریب زکنے کے جی پیسی پکنے اپا بیت اللہ کی روح تکنزلے ہوکے ای خطو مرولے گئے جب جنگے ملانے ہونے سے ہوئے او خلق تو باہر کی جنگے لکے ہوئے پسی بیتا سکو ہوئے نمالی چھ بیت اللہ شریف ٹھیلی ابو جہل لنا ہوئے کولی چھ پا پیغمبر بیس خال لری غرزول مانے ٹھیلی رکھو مکی ازان تا نکرے کو مدینی شیخان دی پچر گاہن ہمارا زمر کار پس ایک ماں تہی چھنا سالا گشتیا کابی ٹھیلی رکھو شیخان نماورتا ہے پخلا لائلا پزڑا کے ٹک دا پاسا برگ پخلا لائلا پزڑا کے ٹک دا پاسا برگ پخلا خندا پزڑا بیمان مسلمان والے پخلا کے ٹک دا پاسا برگ پخلا خندا پزڑا بیمان مسلمان والے وقت پہلا ماں ہوگا رہی زما زندگی وګوره انشاء الله العزیز د پاکستان حکومت د سلیح تو کالو پکې لس میاشتې د مفتي محمود وزارت مو دا به ثابت نه کی چې بجلیګر ملا له سوې بیره چاته په خوله کې اچو بلکې راته هغه ورځ یو سړي وي وی چې تاسو ملیان کوم اوس کې بیا دا د زکات پیسې وغیره لي معلمان خپل ملیانو ته ویلي ما فتوا ورکړه وی څه مال دا ملک د خانانو نوابانو د رئیسانو د پلار جایګیر نه دی ملیانو ته مې ویلي چې مالی منځي او بخورې غازي غازیان وی وهی یې قانونه در باندې پیښې شي ځان ته نکار بس یخ کښېنه دا ستاسو د پلار جایګیر دی لکه دی بیت الله پدې څه قهر اخته یو چا چا بغم خزر علی مړوا اینه مکه مور مړوا اینه مکه رور پلا علی ری جملا شو نالور ته وای چې بچړي مې کس کس نور وا بچړي مې کس کس نور وا ما نور وا کې پیو نور وا کې کراوا نور وا کې بچړي ته نور وا رونا ہو جانم پلار ہو جانم مور ہو جانم کتا ہو جانم من لیا ہو کن کھل دینا دنیا کو مشکلات علماء ہو جانم انشاءاللہ برے بکنوں گا سر برانا نو چاہتے خار کی میں غوث کس خانے کی عورتیں مو غوث کے دی زمان مرد مقدر دے مادا پارا یہ عورت بزمر کے گا کم سی وجہ چی اللہ زمان مرد مقدر کرے اگر سے بزمر کے گا واللہ کزتا سکتے پریدم امنا تاسو مانا پا آرام خوبونا داس تاسو ترکای اسپی چی ساتنی دی او پا صدر روڑے گرزوئی
باب مروانه كله زما كي حق بلا قدر يقدر ادق بيه وي ما بيره غير كشدا خذ تو انت تقدر كمان كده هو مصيبه التقرير لغي هوي جلدي بريدم امنا تاسو خیال را عرض داو جدار چه اصلی دین قرآن و حدیث قرآن و حدیث ددی محافظین چیو صحابه کرام بل چو سردار قولین صلی اللہ علیہ وسلم دا وفات نرس دا قرآن ابو بکر عمر جمع کرے دی مرتب کرے دی عثمان ذی النوران دیو نسخے نبیہ پین ذکری دی دیکھ شدی اصلی دین دا غی اول محافظین چیو خلفاء راشدین اغیل رسول بیاد دی محافظین چیو آئمہ محدثین دین رسول دی محافظین چیو آئمہ مجتہدین عزیزان الصحابہ محدثین آئمہ مجتہدین دا اصل محافظین دا قرآن و حدیث کدا خلق معیار دا حق و نگره نتاثر موجودا چه دا دو کائیو منس کی کم دین پروت تے دا دی اس گارنٹی نشتا جدا سیدے کہ دیشی کدا غلط تبا خبر پوش حدیث دا گواد تبی خبر چه قرآن دا خدای کلام او قرآن گواد تبی خبر چه حدیث هم دا خدای کلام تاسو خیال رہے یو پرویزیت یو بلغ وحمدہ پدے پاکستان غلام احمد پرویز دو قرآن دو اسلام دا کتابوں نے لکھی لیو دا علماء اور پسیشو خیر ورکشو مرشو نو کتاسو خیال کریں الہدا پروگرام بیو دا ٹی وی کے دا اسرار صحبت کے درس دا غیر انٹروی بیار آگنے واغنے چھ غلام احمد پرویزم دو اسلام بیر خدمت کرے خبر نے ملہودا ما سر ٹیلیویژن نشتا الحمدللہ ما سر ٹی وی نشتا خدا دے زما کور تندر اندر بس ٹیلیویژن ز مستقل سینما گنا یہ دلے میں دے چرتا کہ پیر شن مزان نہ شیخ نہ جوم چے بلکہ بلکہ دے دا کارم نہ کوئی گلے ناس تے گور ممر پدی کی دی جنے پورت تا پالوان کی ایک دن جگہ پالوانان کورن کے خزن دور دوری ہے کپکے گئی بنا خزگے خزا چے تا تو گوری پیشو گئے اور آگے تو گوری نتا تا دا سیو گوری چے وہی تا مرد دے میں مشہ دا سا پہ پیشو گیا ہوئے بنا سارا پہ دگا دے دا سیدہ کرنے گا بیا صدر پاکستان دے وی سی آر نا کسٹم ڈیوٹی ختم کرا چھ دا دیر لے رحمت دے چھ دا قوم تے محروم نے بار میں وی سی آر سو کروڑی اینا کسٹم ڈیوٹی ختم کرا از من دے صدر اسلام دا زبوش اگر از میں یہ کہا لکھا تو خوش کش یہ چھو لے ما یہ زمین کو بالا مانے کہ وہ سڑے ہو دا آگے تو زوی اسلام نام ہو نو اسلام کراچی تک دو ریلوے اسٹیشن تھی نو اپلارے ورطا آوازو کچھ اسلام آدھے اسٹیشن کلیانو آوازو کچھ زندہ با اگر وہ چپ گئی وہ اسلام اگر لی بیا زندہ با ویل چپ شئی بے خموززہ آگا اسلام نیا دن زمادہ زو اسلام نام آدھا کہ خیال ہم کرے دے جلیجو سے دو وزیر آزمائی نا اوران دے زمین دے صدر صاحب اسلام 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 کچھ دیر آگے آگا اسلام اسلام خبر اس پریق اول مالزوس کوشن دے دتنیت کی اسلام عبارت دے جلیجین دا دیرا روان دے کخیری پی دخدیو دا دیرا بشیو کخیری را روان دے کنگی آرشیا را روان غریب دے سنن ایلا پینڈائی پر اورا سے دے ہو دیا چالا ورشم چی وجاڑ ماں چالا ورشم چی وجاڑ ماں
دین اسلام غواړم چال ورشم چې وجاړم تینا دین اسلام غواړم مسلمانانو نن خرڅ کړی دا بوستان دے نن غریب غا اسلام دے الاسلام بدا غریبا وسيعود كما بدا فطوبى للغرباء نمازیدان فتنہ پر ملکی اور پرویزیت فتنہ کراچی کے ذر ملمو اگر مجلس کا پرویز راگ ہے چھ پرویز راگ اس کا سو دوا پکار دا ما پخپل زندگی کی چاہتا ٹیٹا خبران دا کرو پخپل زندگی دا قومی اتحاد اور دا بٹو سے پمنس کے ذر سین کی طرح دیل چیوں اور دری ملاقاتا میں بٹو سے سر دشپی پر دو بجی کری دا سیارو دی دشپی دا میز والو ماں تو اچھ ملان سے مفتی مانو کیا چاہتے ہیں کیا میرے ساتھ گھٹ جو نہیں کرتے مال اگر سر کا آمن ہو تو میں کچھ عرض کروں یہ جی سر کا آمن کیسے میں پہلے بادشاہوں کے ساتھ جو لوگ بات کرتے تھے تو میرے سر کا آمن مانتے ماں تو یہاں فرمائیں ملاب غرور کے بام پہ بیٹھ گئے اور وہ آپ کے جیل میں پڑا ہوا ہے تو آپ بھی کچھ تھوڑے سے نیچے اتر آئے تو بات بن جائے گی ماں تو اچھی میں مغرور ہوں مغرور مال حوصلہ کر غرور وہ چیز ہے کہ آدمی سمجھتا بھی نہیں ہے اور اس سے ہو جاتا فضانت نہیں ہوتی اسی وہ جس کی کیا مثال ہے مال اس کی مثال اس دن آپ نے اسمبلی میں جو تقریر کی اور آپ نے کہا کہ یہ کرسی بڑی مضبوط ہے میں نے کہا پرائم منسٹر صاحب پھر سر کا امن مانگتا ہوں یہ کرسی رہے گی اور آپ نہیں دس ہے ماں تو آپ کی اس بات میں کہ میرے دل کو آتی میں سنا کرتا تھا آپ کے متعلق یہ بہت باغ و بہار آدمی ہے کیا میں آپ کو اپنا ایڈوائزر نہ بناؤں ایڈوائزر مال اچھا پھر ایک اور اجازت چاہتا جی فرمائے مان مجھے شعر و شاعری کا بہت شوق ہے اگر آپ اجازت دیں تو میں ایک شعر پڑھ ماں تو جہاں فرمائے مل اپنے قدموں میں جگہ دو تو یہ سمجھوں گا میں اپنے قدموں میں جگہ دو تو یہ سمجھوں گا میں مجھ کو بخش دیا تخت سلیمان تو نے ایڈوائزری تو بہت بڑی بات ہے آپ مجھے اپنا اربلی بھی بنائیں گے تو میں اس کو تخت سلیمان سمجھوں لیکن ابھی نہیں ابھی میں امین مقرر ہوا ہوں اور امانت میں خیانت کرنا مسلمان کا شیوا ہے اچھا میں کل جا کر مفتی محمود سے زمین پہ بیٹھ کر بات کروں گا مالی ٹھیک ہے صاحب میں ایک عرض کروں ملاقات ہوتے وقت آپ کوثر نیازی کو ساتھ نہ لینا کوثر نیازی کو ساتھ نہ لینا لیکن وہ کیسے مل کوثر نیازی کا مقصد یہ ہے کہ اگر مفتی محمود اور بھٹو صاحب کے درمیان میں گٹھ جوڑ ہو جائے تو پھر مجھے کون ملا کہتا ہے وہ آپ کو نہیں چھوڑے لا پڑو خبریں اس میں اگر 32 نکات خبریں ٹولے پیش ہوئے اور مذاکرہ تو کہ دا خبر زباؤں نے من لا کوثر نیازی زان سروا کوثر نیازی تین کچھ قومی اسمبلی ماتا نہ کہ الیکشن دوبارہ ہونا کہ دا قومی اتحاد والا بدی اخری آئے کہ تین کو نتیجہ دا چھ پتا کا بلائے وار تاسو خیال دار ہے مزمان داؤ چھ ماں دا سر خدا را کرے دے خدا بیرا نہ غسائی جن خدا را کرے دے خدا بمی مرکئی ٹیٹے خبر پرویز را گئے ماں تو چھ مولانا صاحب یہ قرآن کریم کی موجود کی میں بس ہما خیال اردو ختم ہوئی گئی گورا واہ رہی منگا دا تو جنجال دا اشنگر نزدہ کرے باور ستا سو وطن میں لگے دلے لے تاسو پرشو دا موز بکری تاسو نے اول نمبر پہ کہتا تاسو نے یہ قرآن کریم کی موجودگی میں آپ حدیث کیوں حدیث کی کیا ضرورت ہے ماں اور دل کے پرویز صاحب میں آپ سے بھی ایک ڈگری اونچا ہوں بیچے وہ کیسے مال تو حدیث نہ مانے جو قرآن نہ مانے ماں تو اچھے لا حول ولا قوة الا مالی اور شرزل لا حول ولا قوة الا زتانا
قبل ده حدیث نه مانی ده قران ولی علی معلومات ابدا ثابت ہے چې دا قران د خدای کلام ده دا ثابت ہے تو قران د خدای د خط شته جبرائیل در تراغلی رستا تو مخی چی ویلی چی دا خدای کلام دی؟ پیغمبر موجود شتا چی ہوئی چی دا کلام دا خدای دی؟ آسمان ناواز کی گی چی دا قرآن دا خدای کلام دی؟ نو دلیل پسلو چی دا قرآن دا خدای کلام دی؟ پدی دلیل سر ما تاوی چی پدی دلیل والی نشتا ما سب دی دلیل ورد پیغمبر نی دلیل ما پیغمبر خود چور لسوا کار روشن چی تیر شرے ولی حدیث کی چراغلی ما حدیث خود تمانی نا حدیث خود تم منینا دیکھو گو رہی یعنی دین ادا معلوم اشوا چی تو با قرآن نمخ کی حدیث منی تکشی دیو حدیث بتا اول منی چی دا قرآن دا خدای کلام پیغمبر بتا مخبر صادق اول منی نرست بدا منی چی قرآن دا خدای کلام تکشی دیو کب پیغمبر تا پیغمبر و مخبر صادق و نمانی دا پیغمبر قول صحیح حدیث سنو منی قرآن سنو منی ما تقول چاہے ابھی چھوڑ دیں گے اس بحث کو مانا بھی کرنا چاہے ہم کرتے ہیں بس اکور مالک ورطے اشارہ اکڑا کر سب بلاوا وہ سرے قلے مال پرویز صاحب اب مجھے بھی آپ نے غق کر دیا ہے میں تو قرآن کا منکر ہوں آپ مجھے مسلمان کریں داد پرویزیت حقیقت تے دیکھو گئے قرآن باندی گواہ کسے دے حدیث تے چدا دخرہ کلام حدیث باندی گواہ قرآن دے چدا حدیث دا مخبر صادق کلام او دان دخرہ کلام دیکھو گئے وما ينطق عن الهوى دا تاسو کے لولے علماء دا دارالعلوم کے مدرسان چی دی علماء دی دا دید پارے نہیں چلانگا بنگا طالبان راشی ہو کتابوں نے تیری ہو تبکیوں تیری ہو دا دید پارے بھی چی تاسو دکلی ہو وطن خلقم پی صدق دا دین مدرسان تاسو جماعتنو کی با امامانی اللہ بندگانو دین تاسو سزدہ کئی بچی اور تراؤ لے گئے بچو تا دینو خائے تاسو خیال رہے قرآن وما ينطق عن الهوى ان هو الا وحی قرآن وئی چی پیغمبر دا زانا یا خبر انا کرے پیغمبر چی سوالی دی داورتا ما وحی کرے خبر سنگا شوا اسی کی محفل کی کہہ رہا ہوں اسی کی محفل کی کہہ رہا ہوں کلام ان کی زبان میری کلام تخرائے دے جبد جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تاسو خیال ہے بیا قرآن تا دفت دول جن گوار خبری ڈیری دی یو پکے معراج اس یو بلا بلا راوتی رسے معراج جسمانی نہ رہے معراج روحانی شرے اور خوب کے شرے اور پلانے شرے دیکھا ہوگا بس تو یوں پھر کسی طرح خبر ہے دے سبحان اللذی پہ ابتدا کی لفظ سبحانہ مناسبت صدے دے معراج دوا کی بیان ہوگا سبحان خلا تدا پتا ہوا چھے دیر خلق برا دیا اسے جنجال بجو رہی سبحان پاک دے اللہ دا ارکس معیب پاک دے اللہ دا صفات ناقصاؤں دیکھو گرے روح سرد جسم آسمان تبوتلل دا خدای صفت کاملہ دے تو خوب کے یا روحانی طور دا صفت ناقصہ دے نو خدای نے صفت ناقصہ شتا نا دا دیدہ سے مثال دے وما آنا بزلام للعبید زلام دا مبالغی سی غدا اللہ ندے دیر ظالم پخپل و بندگان و بانے دا دی مفہوم مخالف سشر دیر ظالم ندے یعنی لگ دے تمہیں خبر پوئی گی دیر ظالم ندے یعنی لگ دے التمدا جواب دے چھے دیر ظلم صفت کاملہ دے لگ ظلم صفت ناقصہ دے او دا اللہ صفت ناقصہ شتانا تاسو خیال راگے جی نو چھے کم ذات دیر ظالم پخپل و بندگانو ندے نلک پتر ایک اولا سر ندے لکھا چی صفت ناقصہ گھر پارک سر میں اپنے خبر پوئی گی زمان زیدانو ارد داؤ چی فتنی پدی ملک دیری اشلغر دلو لو بزرگانو دلو لو علماء مرکب پادشا دا
افغانی صاحب په هر موضوع تصنیفات موجود دي. دا افغانی صاحب په هر موضوع کې ست کې تقریرونه موجود دي. دا مولانا خزوان دی او د خدمت کولو اهلیت پکې شته. دا راټین کړي دی بدله پیدا کړي. خو تاسو وګورئ چې افغانی صاحب د تمام فرق باطله او متعلق څه کوي. اره بلا تاسو خیال دار اله ورځ ما ته چا ووکې دلته چا جلوس ویستې و زه رښتیا ورته یم چې کوم خلک څه ګڼم نه نامه یم نه جلوس ویستې و چې جیګر مرد آباد افلانې مرد آباد مال غپ کې دی و عرفی تو مرنده ز غوغای رقیبا عرفی تو مرنده ز غوغای رقیبا آواز سگا کم نکو ندرست گدارا. ده بجلی گرنی ما جون کاروان ده او کاروان تا سمیشه سپی خاتی نو دستو غطا ده کاروان پر افتار که فرق نشی رو. ده بجلی گرنی ما ده سنویس تو کانو کاروان قیم خان اول وزیر علا و ده صوبه سرحال اول وزیر یو گرچ مو چه ولور کو و چه مالم گرچ را کو ده شب قدر قلاته و رسولندش پیش یو کال ده شب قدر پا قلا که نظر بند یو چه رواتم بیا او تقریر من دل تکره و قدید آخی سے پجر بلی دا شیر میں ویلے اوچه گربا میرا سگ وزیر و موش دربانی کند ای ہما ارکان دولت خان بیرانی کند چی تیشو دو غخ بادشاہی سپی وزیری مگر سوکی دار ای ہما ارکان دولت خان بیرانی کند دلتا او گلانی سیڑی والا کفدہ پاکے دوزخ آغا داولی تل چی دا سگ وزیرو چی دے دا مولانا صاحب قیم خان تے ویجی نو قیم خان خو صاحبا سترگی نوی او غبونے ہو چیزا پزان کو ادم غلاس اوہ اللہ چی دا شپی ما پسرالا روجے روجے دے پولیس تا چی آدم شو چه دا غوث دا زمانه ده خوچه ورداد میشه چراوی نیسته دا دوی آرانی ون بیاوی اللہ لیتا ماوی آلکه لگا و سلکون دا خدا بندگانو دا پاکستان حکومتون دولت پا چلو دار فراک سترگی رویسته لگا و سلکون دی ملیانو لگا لار پیدی کم بختا چه دا سپریبون او کئی پا دیالواغانو فراکو یو نو انیر گرد قسم پا خدای مفتی محمود سر بچه کم گاڑ گرزیده بانگونه بی او مفتی خوادت تاسو ویل بیول زما گاڑ کینا او روٹای تا بیارست تو بزا کرو او دی سیدان سر خود بٹا پکی نی اگی بنینا پا خراکونش مشی تاسو بار چول ارز ورطنا هرا تیرا کی چلارم سرکم ورطنی ولی اپ سنور بجی دی تاسو دا بانگونو مال نورت لار نی تول ارز نهر پا بدا ارز دا خدای پا قهر اختا قربانی جا دا ملیانو نلیتای مخرم ناغا صاحب از چراواتم بیا ویلی دم ما تل بی جگر صاحب سنگال ده ما الحمدللہ غیل بیا خود اسے گر بندلی کری ما تسم پخدا کرن نو ویلی لارو جنازہ بے ہو ایوب خان تیرا ساتا تجھے پلارو نکل تیرے جانے کے بعد تیری یاد آئی آئینی قوانین جوڑ کر ساتا سخو پٹا کو یہی عائلی قوانین دا مطلب ہو چه خضا بپاسی ہے وقت کم دے وقت عائلی قوانین دا مطلب دے چه خضا بپاسی میرے تب ہوئی چی یو دوادری تلاکی میں کی دا مطلب علماء ور پسیشو ور سرون خطا نتیجہ سشوا دا علماء بول آخر الامر ہم خدا بالاک دا ایوب خان انجام دو ورپسی یحیٰ خان را یحیٰ خان پٹل کے ما تقریر کرے ہو پٹل کے او دامی ویلی چھ دی جشنی پاکستان پشپا دی پاکستان حکمران طبقہ بربند گڑی بربند پکار دا دی چھ پدغ شپا تاسو خدای تا پسجدو پریزی خدای تا سجدے ہو لگوائے چی مونگلہ خدای خپل ملک را کرے نو تاسو دما خدای با اغسر پیچڑی لی گڑی کی بنا دا خدای با ما سر اخبتر دی گڑی ٹھیک شو
مارشلا کی زونی ون درینیم زر روپای جرم کم دو کواڑ جیل کی درینیم زر زاور کی کا ولکا مافی غواری دا درینیم زر با واپس برکو مال پا درینیم کروڑم مافی نو خلی ویلی اس پک میں پی دا پاس بوتو سیب را گئے چھ بوتو سیب را گئے راوی نی سی راوی نی سی راوی نی سی منگ ارونی ہو چھ منگ ارونی ہو منگ نمخ کے سوارا نم داکتر سے منگ نمخ کے دارنگی پروتو کڑائی کی چراوی نی ہو سیبا آری پور جیل کیو دا زمان وزیر داخلہ سے چھدے دے گورنلو تیلیفونی راتو کو چراوی زا اختر دے مال نظر دے ویل روی زا اختر منز بہو کی بیا بزی مال دے بیار بیا غیرت لنے دیر منزو نکنے او دے غیرتیان رب دا اختر منز پر دغا کے وان جیل کے وان اغم کو تیر پیدا پاس دا حضرت راغلے دے تاسو خیال را گئے عزیزانو دا کاروان کم طرف تا چدا نور لارا دین سرے ٹوکی کڑی لی پا زیر اخفد کرسائی نکوشو پا رسوائی کوشو دم لس کالا دین سرے ٹوکی اکڑی کمون ور تا سنشو یلے دا خدای گرفت بے گوری چی دا دا حشر با دا طولو نزیاد خراش تاسو خیال را گئے عزیزانو دا یو چو ما تی گولی خبری وی داکتر سیب امرا گئے ما جگر من لباد بدا غی خطابی وہ سا بکم زیدے دا منگا جمعیت علماء اسلام یو کنونشن دے پہ 7 مارچ مولانا صاحب پاستا ہوئی عزیزان یو میرا بانی بکوائے چدی صبح سرحد تا بدا خائی چدا دا سرحد خلق صرف دا اغا چا سوری لاندے من لے وئی چدا چا سایا دا محمد الرسول اللہ دا چاپ سنی بل میں در تاپیل چار صدق ہم لوئے لانجی کنجی جو رہے سی علماء شہزادہ مولید در ازر صدق سے پورا لے مولانا اسن جان سر مولانا سمدانی سے دا دار علوم دا علماء دا اصلی دین دے کری دیو اللہ کا ماں تسرا کری نہیں اور نظمہ طبیعت تا سے رہے گو رہا دا منعی دا اصلی دین نور فتنی یو فتنہ اس بل راوت اغوی چے آئمہ نامہ والے طور کافر امام ابو حنیفہ کافر دے امام شافعی کافر دے امام مالک کافر دے امام حنبل کافر دے وغیرہ وغیرہ دا بلا بلا استاتھ میں عزیزانو دا دے طول بلا گانو دا سکے واللہ چی در پہلا جو کم خو کلاس کے انسان گناہ دا ملک دا قانون خدا اللہ کنزل کوا دا پاکستان پائین کی اتدا فنیشتا پیغمبر اللہ کنزل کوا اتدا فنیشتا او دا دین نامہ بیعودہ سوالا بیعودہ سا بی پی آر شتا 40 سرحدیشتا نظریه پاکستان خلاف تقریر کرے دے داشتا کنو اچ نہیں نو پولیس کرے او دفدا اگے تو دغه وینا سول ان پیو کیس درج کیا او تاکید شروع ہو گئی شروع ہو گئی ائی باران بتانا کنا کہ تاکید شروع ہو گئی لکہ مو فکر دی سدا دی ہوندا کہ مو سول ان پیو شروع ہو گئی شروع ہو گئی اور میں ڈی ائی جی تے میں کنا شروع ہو گئی خودی تو ان چٹول نظام پا مندل چالا تحقیقات شروع جل تا خوادو سینا ما تیل خدا قرآن تاو گرا مون ماف کا مالدا چکے ملی کئی ملی کئی سول ایم پی ہوگے کیس رجسٹر کر کے تحقیق شروع ہو گئی مال شروع زمان شروع پیاتی جن کمون در کسی شروع نو خبر دالا واللہ العظیم کا نمون دا ملک دشمنان نمون دا ملک دشمنان من رو دی کے فرق تا غلام غوث صاحب بخلا پاکو بخی اگر من رو دی کے فرق دادے ددوی دستر گی زمون دستر گی ددوی دو غلگنا زمون دو غلگنا ددوی یو سر زمون یو سر ددوی وقتے زمون وقتے ددوی یو خزا زمون یو خزا فرق دادے کہ ددوی خزے زمون خزے زمون دی اور ددوی خزے شاملان دی دا فرق ناجدان من رو دی کے فرق دادے پاکستان جسوب